دا مخامخ کا بچخکاری درب درد دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور دا مخامخ کا بچخکاری درب درد دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور او پورا دونیم منصر سر دیا چی لگی دلی پدی ور دیا او پورا دونیم منصر سر دیا چی لگی دلی پدی ور دیا سوال پہ قبلی گی دا حدیث دا پیغمبر دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور دا مخامخ کا بچخکاری درب درد دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور او کلی مکان مکرم دا پاکی دا خدای خانه کعبه دا او کلی مکان مکرم دا پاکی دا خدای خانه کعبه دا طواف تا گورا چیو بحر سمندر دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور دا مخامخ کا بچخکاری درب درد دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور او تاویگی خلق دا بیت اللہ رازی انوار پی دا اسمائنا او تاویگی خلق دا بیت اللہ رازی انوار پی دا اسمائنا حجری اسود کلول دا بیت پہر چکر دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور دا مخامخ کا بچخکاری درب درد دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور او نفل ندیر کوا حفیم دے دغا مقام ابراہیم دے او نفل ندیر کوا حفیم دے دغا مقام ابراہیم دے خلاف تا گورا پرق وحید اسمان ور دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور دا مخامخ کا بچخکاری درب درد دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور او ورش زمزم یخی چینی تا آرام بستا رازی سینی تا او ورش زمزم یخی چینی تا آرام بستا رازی سینی تا صفا مروایو عجیب غلط منظر دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور دا مخامخ کعب چخکاری درب درد دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور او مثل لا خلق منز گزارو شفا امام پسی قطارو او مثل لا خلق منز گزارو شفا امام پسی قطارو دا طول خلا باندی پسی او اللہ اکبر دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور دا طول خلا باندی او اللہ اکبر دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور دا مخامخ کا بچخکاری درب درد دیکھ لگی دل دسرور دیکھ لگی دل دسرور او پنز کمسلی دروازی دیو
د حرم نه مناری دی او پنځ کمسلی دروازې دی د حرم نه مناری دی خوا کې کور د محمد نبی سرور دی دې کې لګېدل د سرور دی دې کې لګېدل د سرور دی خوا کې کور د محمد نبی سرور دی دې کې لګېدل